هاڻي ڄامشوري مون کان هڪڙي ڪامريڊ پڇيو، ملا الله آهي؟ مون چيو ڀئي دنيا پڻهين پيو هلائي. جهڙو منهن تهڙو موچڙو، جهڙا روح تهڙا ختما. هاڻي هڪڙي مون کان پڇيو، حضرت آدم جو نڪاح ڪنهن پڙهيو؟ مون چيو مون کي دعوت. پاڪستان جو روڊ پيو ٺهي، چين جا اجنير پيا روڊ ٺاهن، توهان جا اجنير ڪمند جي ٽرالي ڀريندا جا سڀ آڱوٺي شب. مايون ڄڻينديون مردن جي ڪنڌ ۾ هڻن، ڄڻيا اٿو ته نڀاڳيون سنڀاليو. موبائل وڏي نڀاڳي سبب باٿ روم ويندو وڄن، چوٿون ٽيم اڃا ڏکيو آ، سگهرا سمجهي ويا. هيڏي ايڏا شهپر رکيا جي وڏي باهه گوئي ته ڪٿ ڪريون گهٽندو آهي. ماين جو ڪو اهڙو ٽولو به هوندو آهي جيڪو شادين ۾ رڳو پنهنجي نونهن ڳوليندو آهي. واهه مان ڪهڙي پٽ کڻي هيئن هلندو هجيس پر نونهن هن کي هيرڻي کپي من هن جي جيڪا چال هجي اها ڪمال هجي. ها ٺيڪ آ بند ٿي ڪريانو. ڇو؟ ڇو رونگ نمبر آ نه. نه نمبر رول مڙئي لڳو آ تو وٽ پوء هاڻ سنگت بنگت رکندينء ڇا؟ نه آئون سنگت ڪنهن سان رکان ڪونه. ڪنهن سان نه رکين مون سان کڻي رک. ڪڏهن ته عزت سان ڳالهائيندي ڪر. هل هل وڏو آيو آ عزت جي لائق جو آئون سائين سان عزت سان ڳالهايان نڪر هتان. ائين ته مان وڏو خوني ماڻهو آهيان ائين ويندس ئي ڪونه باقي تون پيار سان چئو ته مان هتي ويٺا بس منهن ڪري. اسان وارا ڇورا چپ ڪڍيون ويٺا آهن. بابا مون کي نواب شاهه مان ڊاڪٽرياڻي ڇو تون بلڊ پريشر چيڪ ڪرائيندين ڇا؟ اها وت ئي نه هلاء ڪندو چئي سائين کان تنهنجو بلڊ پريشر ڪونه هلاء. تون مون کي ناهين وڻندو نه وري وڻين ٿو. وڻان نه ٿو؟ ڪري ڇا ٿي؟ فون تي ته مون لاء ڦوڪارا ڀريندي هئينء، چوندي هئينء ته مل موالي مل، هاڻي وري مليو هان ته وري وڻان نه ٿو. اسان جي عمر گذري وئي نڀاڳي ليٽ آئي آ هاڻي ڇا جي ڪري اها فور جي نيٽ آئي آ. اسان واري زماني ۾ هجي اها موبائل ها اسان واري زماني ۾ هجي اها موبائل ها ته نرگس جو ڪري نمبر پوء هر ڪو روز ڊائل ها ڪري هيما سان.